کبھی کبھی انسان اتنا نیک بننے کی کوشش کرتا ہے کہ اسے اپنی انسانیت ہی بھول جاتی ہے اور شیطان کو ایسے ہی موقع کا انتظار ہوتا ہے۔ یہ کہانی ہے ایک ایسے عابد کی جو دنیا سے الگ پہاڑوں پر ایک کٹیا میں رہتا تھا۔ وہ کھاتا کم، سوتا کم، بولتا کم، صرف عبادت کرتا۔ لوگ اس کے نام کی قسمیں کھاتے، عورتیں اس کے لیے دعائیں مانگتی، مرد اس کے سامنے ہاتھ باندھ کر کھڑے ہوتے۔ وہ بولتا کم تھا لیکن لوگوں کی نظروں میں وہ ولی تھا۔ اس کی شہرت دیہاتوں سے نکل کر شہروں تک پہنچ چکی تھی۔ وہ کسی سے ملتا نہیں تھا۔ اس کی کٹیا کا دروازہ ہمیشہ بند رہتا۔ نیچے سے کھانے کا برتن رکھ دیا جاتا، وہ رسی سے اوپر کھینچ لیتا۔ وہ دنیا سے الگ ایک ایسے مقام پر پہنچ چکا تھا جہاں وہ خود کو محفوظ سمجھتا تھا، لیکن کوئی یہ نہیں جانتا تھا کہ فتنہ دیواروں سے نہیں دل سے داخل ہوتا ہے۔ اس کے شہر میں 3 بھائی رہتے تھے، نیک، شریف اور خدا ترس۔ ان کی ایک اکلوتی بہن تھی، جوان، خوبصورت مگر سخت بیمار۔ ان تینوں بھائیوں کو جہاد پر جانا تھا، مگر اپنی بہن کو تنہا چھوڑنے کا مطلب تھا اسے معاشرے کی بے رحمی کے حوالے کرنا۔ انہیں کسی ایسے شخص کی تلاش تھی جو ان کی غیرت کی حفاظت کر سکے۔ وہ سیدھا اس عابد کے پاس پہنچے، اس کے دروازے پر دستک دی، آواز دی۔ عابد نے دروازہ کھولا مگر اندر سے کہا، میں عورت سے بات نہیں کرتا، مجھے معاف کرو۔ تینوں بھائیوں نے منت سماجت کی، التجا کی، آنکھوں میں آنسو آ گئے۔ ہم بہن کو گھر میں نہیں چھوڑ سکتے، کسی اور کے پاس امانت رکھ نہیں سکتے سوائے تیرے۔ عابد خاموش رہا، دل میں تردد تھا مگر آخرکار اس نے اجازت دے دی۔ کہا، کٹیا کے نیچے جو خالی کمرہ ہے وہاں رکھ دو۔ میں نہ نیچے آؤں گا نہ عورت کو دیکھوں گا، بس کھانا باہر رکھ دیا کروں گا۔ بھائیوں نے شکریہ ادا کیا، بہن کو اس کمرے میں چھوڑا اور خود رخصت ہو گئے۔ پہلے دن عابد نے خاموشی سے کھانے کا برتن دروازے کے باہر رکھ دیا، دروازہ بند، نظریں جھکی ہوئی۔ دوسرے دن اس نے آواز دے کر کہا، کھانا باہر ہے۔ تیسرے دن اس عورت نے شکریہ ادا کیا، عابد چونکا مگر خاموش رہا۔ چند دنوں میں وہ دونوں دروازے کے آر پار بات کرنے لگے، موسم کا ذکر، بیماری کی بات، بھائیوں کی بات۔ عابد کی آواز بدلنے لگی تھی، عبادت میں دھیان کم ہونے لگا۔ پھر ایک دن اس نے دروازہ کھولا، بس ایک لمحے کے لیے، لیکن نفس نے اسی لمحے جڑ پکڑ لی۔ وہ پہلی بار اس عورت کو دیکھ رہا تھا، پردے کے پیچھے، مگر نظر ٹھہر گئی۔ اس نے اپنے دل میں کہا، صرف مدد کے لیے نیچے جا رہا ہوں، یہ فتنہ نہیں، صرف انسانیت ہے۔ مگر انسانیت کی آڑ میں شیطان کب داخل ہوتا ہے یہ وہ نہیں جان پایا۔ ایک دن اس نے کمرے میں قدم رکھا، بیمار عورت نے سوالیہ نظروں سے دیکھا مگر کچھ کہا نہیں۔ وہ ایک پیالہ رکھ کر واپس چلا گیا۔ دوسرے دن باتیں ہوئیں، تیسرے دن کہکے لگے، چوتھے دن وہ دونوں ایک ہی چادر کے نیچے تھے۔ جس نے برسوں تنہائی میں خود کو سنوارا تھا، وہ ایک ہی لمحے کی کمزوری میں سب کچھ گوا بیٹھا۔ گناہ ہو چکا تھا، عابد عبادت گاہ لوٹ آیا مگر دل کا سکون غائب تھا۔ عبادت بھاری لگنے لگی، آنکھوں میں وہ چہرہ گھومتا رہا، زبان پر وہ باتیں جنہیں وہ بھولنا چاہتا تھا۔ چند دن بعد اس عورت نے کہا، میرے اندر کچھ بدل رہا ہے۔ عابد سمجھ گیا وہ حاملہ ہو چکی ہے۔ دل دہل گیا، سارا وجود کانپنے لگا۔ اگر یہ بات باہر آئی تو میری شہرت، عزت، سالوں کی عبادت سب کچھ ختم ہو جائے گا۔ وہ رات عابد کے لیے قیامت بن گئی۔ دل کے اندر جنگ چھڑ گئی، ضمیر کہتا توبہ کر، نفس کہتا چھپا لے۔ شیطان نے دل میں وسوسہ ڈالا، ایک ہی رستہ ہے، خاتمہ کر دے، نہ ہوگا بچہ، نہ ہوگا راز۔ اگلے دن عابد نے عورت کو قتل کر دیا اور ساتھ اس کے اس نوزائیدہ جان کو بھی جو دنیا میں آ ہی نہیں سکا تھا۔ اس نے ایک گہری قبر کھودی، دونوں لاشوں کو دفن کیا اور عبادت گاہ کا دروازہ پھر سے بند کر دیا۔ چند دنوں بعد تینوں بھائی واپس آئے، بہن کا حال پوچھا۔ عابد نے چہرے پر غم طاری کیا، وہ بیمار تھی، مر گئی، دفنا دیا، صبر کرو۔ بھائیوں نے کچھ سوال کیے، جنازہ دیکھنے کی اجازت نہ مانگی۔ وہ لوٹ گئے مگر کہانی ابھی ختم نہیں ہوئی تھی، کیونکہ سچ دفن کیا جا سکتا ہے مگر ختم نہیں۔ کچھ سچ ایسے ہوتے ہیں جو خواب بن کر سوتے ذہنوں میں جاگتے ہیں۔ ان تینوں بھائیوں کو ایک ہی رات خواب آیا۔ سب نے دیکھا کہ ایک سفید لباس میں شخص آیا، چہرہ نور سے بھرا ہوا تھا۔ وہ کہتا ہے،
तुम्हारी अपनी बहन के साथ धोखा हुआ है, वो मरी नहीं, कत्ल हुई है, उसकी कब्र सोमा के पास है, वहां जाओ, सच तुम्हें बुलाएगा। तीनों भाई अगली सुबह बेचैन हो गए। ख्वाब एक जैसे थे, ना ही वक्त में फर्क, ना ही अल्फाज में। वो एक लम्हा रुके बगैर सोमा की तरफ रवाना हो गए। पहाड़ी के दामन में वो कब्र थी जिसका तज़किरा ख्वाब में आया था। जमीन पर हल्का सा निशान था, मिट्टी अभी मुकम्मल बैठी नहीं थी। भाइयों ने कब्रें खोदना शुरू की। लोगों की नजरें जमा हो रही थी। गिरदो पेश में खामोशी थी, सिर्फ कुदाल की आवाज आ रही थी। चंद लम्हों बाद सच बेनकाब हो गया था। वही बहन जिसे वो अल्लाह के वली के पास अमानतन छोड़ गए थे, मट्टी तले दफन मिली। उसके पहलू में नन्हा वजूद, अनदेखा, बेज़बान, लेकिन बहुत कुछ कह गया। कुछ लोगों ने चीख मारी, कुछ सजदे में गिर गए। भाइयों के हाथ कांप रहे थे और वो आबिद, उसकी कुटिया का दरवाजा अब खामोश न था। उसे खींच कर नीचे लाया गया। लोग हैरत ज़दा थे। क्या यही है वो जिसके आगे हाथ फैलाए जाते थे, जो रातों को जाग कर इबादत करता था, जिसकी आंखें कभी जमीन से ऊपर ना होती? अब वो नजरें भी झुकी हुई थी, बल्कि शर्मिंदगी में बंद थी। उसे शहर के काजी के सामने पेश किया गया। काजी ने सवाल किए, तुमने औरत को कत्ल किया? हाँ। बच्चा तुम्हारा था? हाँ। गुनाह क्यों छुपाया? शर्म और खौफ से। काजी खामोश हो गया और फिर हुक्म सुनाया गया, कत्ल का बदला कत्ल, इसे सूली पर चढ़ाया जाए। सजा सुनकर शहर में सन्नाटा छा गया। जिसे वली समझा जाता था वो आज फासिक साबित हुआ। फांसी का दिन आया, बाजार बंद थे, लोग दीवारों पर चढ़कर देखने आए, और वो जिसे कभी कोई देखने की जुर्रत न करता था, आज सबकी नजरों में नंगा खड़ा था। जब उसे फांसी के तख्ते पर चढ़ाया गया, उसकी सांसें तेज थीं, दिल की धड़कन जैसे फटने वाली हो। तब ही एक आखिरी वसवसा उसके दिल में दाखिल हुआ। शैतान खुद आया और आवाज दी, अगर बचना चाहता है, अगर दुनिया की रसवाई से निकलना है, तो बस एक सजदा कर दे मुझे, अपना रब मान और मैं तुझे बचा लूंगा। आबिद के होंठ कांपे, दिल लर्ज गया। वो सोचने लगा, शायद यही निजात का रास्ता है। उसने गर्दन झुकाई, सजदे की नियत की और वहीं फांसी दे दी गई। ये सजदा अल्लाह के लिए ना था, और जो अल्लाह के सिवा किसी और को सजदा करे वो मरता है, और ऐसा मरता है कि जिंदगी भर की इबादत भी उसके काम नहीं आती। लोग वापस लौटने लगे, बाजार खुल गए, वक्त आगे बढ़ गया। मगर वो कुटिया आज भी पहाड़ी में खाली खड़ी है। कोई उसके दरवाजे के करीब नहीं जाता। वो मकाम जो कभी आबिद का गहवारा था, आज इबरत का मिज़ार है। कहते हैं रात के वक्त जब हवा तेज होती है, तो उस इबादत गाह की दीवारों से एक सदा आती है, मत समझ के तन्हाई तुझे बचा लेगी, मत समझ के इबादत तेरी हिफाजत करेगी। जब तक दिल का दरवाजा बंद ना हो, शैतान अंदर आता रहेगा। ये सच है, ये किस्सा नहीं, एक हकीकत है, और वो हकीकत हमें सिखाती है सबसे बड़ा फितना वो होता है जो नेकी के लिबास में आता है। तो दोस्तों, अमान वैस की कहानी आज आपको कैसी लगी? अगर आपको आज की कहानी अच्छी लगी तो हमारे चैनल को सब्सक्राइब करना हरगिज़ न भूलिएगा, और कमेंट्स बॉक्स में अपनी राय का इजहार ज़रूर कीजिएगा। मिलते हैं एक और नई वीडियो के साथ।